بگوش۔ من یک چکرے، من لوگی کراچی والا ہے، او من تربت مردمے، بلکہ تو سرپد ہے۔ یک چکرے گڑا منی لوگی ءَ گو کہ من لوگی زیادہ کراچی نشتہ، من لوگ وش نہ بوتا۔ من اوشی کہ ٹپال جان تو بیا من رندا من تو رواں۔ من شتوں لوگی رندا، لوگی سکیں شر رنگے منی، سکیں خوبصورتے۔ تو شے فوٹو بیان من کارنے۔ حسینے، جمیلے، پر لنٹے، اولی لوگی۔ گڑا من وشکوں پٹے ہوں، سیاہ دیمے ہوں، دراج پونزے ہوں، گٹکا وارے ہوں۔ گڑا من و لوگی آئیگا آں۔ من و لوگی آئیگا، من چارتا، من جوانیں کسانیں بچکے، من لوگی من چہ عمرا مستریں، کس ایشی گوں عاشقی نہ کن، ہر کس من کشا گندی ایشی کہ ایشی مرد کسانیں نی، ایشی ویل کن۔ گڑا ما آئیگا آں الممتاز بسا، گڑا منی مطلب تی لوگی ہوں کس عاشقی نہ کنگی؟ انا، من گوشی، اے واسطہ عاشقی نہ کناں کہ مرد کسانے نا۔ ایشی وت کسانے مردے گوں پیریں چے دمبے کپا۔ گڑا ما یک چکرے آئیگا آں، من لوگی آئیگا آں، گوشی کہ ٹپال اے ڈیور من چارگا آں۔ من گو بلی چاری۔ شی نا، اے چارگا ایں، بسا ایکسیڈنٹ کن۔ ما گو شریں۔ ما نہ لوگی اتکیں، اتکیں، اورماڑا رستیں، گڑا ما لوگی اربو، اوڑا ہوٹلا ننداریں، تو ورگ ورگا نندے۔ گڑا من ڈرائیور ءَ توار کت، من ڈرائیور صاحب بیا من کارے استیں۔ ڈرائیور زانت کہ تی گو راہ مشی جنین ار چارتا۔ اے ظاہر من ہمے وجہ چہ من ہبر داں شماتے جان بے عزت کن۔ گڑا من ڈرائیور ءَ را زرت تو ڈرائیور ما آتک پدے لوگی دیم پہ دیم کو۔ من گو اے وجہ تو اے لوگی شر بچارے۔ اے اللہ ءِ دوستی راہ مچار کہ بلائیں بس کلنٹی بی 40 مردم مانے، چلیں مردم وفات باں، ایکسیڈنٹ باں، مراں، زوال باں۔ ترا کہ چارگی بچار شی نا منی گوار ایں۔ ما گوار، منی گوار ایں سر دلا مکن۔ من گوار ایں چدو شتر بچارے۔ مرے آپ ماپ پیپسی لوٹانی شما است شی نا۔